So this is the Dubai Mall dinosaur here, as you see here. So, and we have here the nice team. Hello. Yeah, you can talk about yourself. Ja, das ist unser neuer Dinosaur. 155 Millionen Jahre. Ja, ja. Das hast du in Amerika gefunden. Ja, ja. In Wyoming, Wyoming. In Wyoming. Ja, ja. Okay, sehr gut. Ja, das war's. So. Hello, my name is Amira. I'm from Philippines. Ja, okay, gut. Alright, just come here. We'll explain to you everything about this one. Ja, ja, okay. So we are here, as you know, here visiting Dubai Mall and seeing our dinosaur. So this is here, the he was living here. He is coming from Wyoming. He was living before 155 million years, and he's been transferred here. So he's now around from the 10th of March. Yeah? Yes. Yeah. 10th of March. Yeah. What's the cost of it? Cost? Actually, yeah? Yeah, so. It was a gift from Imar to... From Imar, yeah, yeah, yeah. This is from Imar. So a gift. Yeah, yeah. And this is here, special pressure here about it. Yeah. And... So that is here, the name here, Diblet D. So. And that's here. That's also in Arabic here. Yes. Yeah. So this is a very nice one. So we'll go there, so you have... yeah, so there's a lot of people coming here. Yalla. Actually, yalla. We have a lot of visitors around the world. Yeah, yeah, coming. To see our dinosaur. Good. More than 90% all of those is original. Original, yeah. Okay. And there's one original one, yeah, here. Assalamu alaikum. Yeah. Assalamu alaikum. How are you? So now you are here and he's just talking. Assalamu alaikum. Salam. And here. Assalamu alaikum. What do you say? I miss your... You can say assalamu alaikum. Yeah, assalamu alaikum. You will be on YouTube. Where is your perfume? Perfume your today? Today I forgot it in the car. Next time when I come. Oh, I miss your perfume. So. So today my wife and daughter you will see, yeah? Yeah, yeah. Yeah, yeah. She's gonna be coming. Yeah, Houston Museum and Science. We'd like to keep one of those brochures, please. All right, go ahead. But now we have a competition going on in the Dubai Mall website. Looking for a name. Amphichelus pronto PCD. Yeah. So. So احنا هلا هون طبعا في دبي مول. Yeah, nice, huh? It's original. Yeah, I know it's original, yeah, yeah.
Yeah, hurry up, hurry up. طبعا هون ورانا في دبي مول، طبعا هذا الديناصور ديبلوديسيدي، الاسم العلمي امفيسيلريس برونتو ديبلودوكاس. هذا من الديناصورات الضخمه جدا، يعتبر هذا الديناصور واحد من اكبر الديناصورات في العالم. طوله 24.4 متر وارتفاعه 7.6 متر، يعني يعتبر من الديناصورات الضخمة. طبعا وجد في وايومينغ في الولايات المتحدة الأمريكية سنة 2008، ووجدت عظامه تقريبا كاملة. يعني هذا يعتبر من الديناصورات الهامة جدا في علم الأحافير، لأنه تقريبا كل العظام اللي شايفينها حقيقية وكاملة، وتم نقله من وايومينغ الى دبي، وبيتم عرضه الان في دبي مول زي ما شايفين في القاعه الرئيسيه، المدخل الرئيسي. طبعا هذا الديناصور كان نباتي، وطبعا نشوف احنا الرقبه الطويله جدا، كان بيستخدمها للوصول الى الاشجار الطويله، وكان يتغذى على النباتات. يعني طبعا في ديناصورات ثانية ما كانت توصل لهذه العلو هذا الكبير جدا، لكن هو كان بيقدر يوصل لهذا العلو، وكان يستطيع حتى ممكن يقف على أرجله الخلفية. هو طبعا له أربعة أرجل زي ما انتم شايفين، 1 2 3 4، أرجل أمامية برضه كبيرة، يعني كان ممكن يمشي على أربعة، ممكن يمشي على اثنين، يوقف على الاثنين القوائم الخلفية، وطبعا بصير هون عالي. طبعا هذا الطول 7.6 متر الارتفاع، والكل 24.4. هذا الطول يعتبر يعني مش الطول الكلي، لأنه ممكن يوصل لأطوال أكبر، معناته هذا يعتبر ديناصور شاب، يعتبر ديناصور شاب. يعني في طبعا كثير من الأحافير اللي بتكون أكبر حجما من هذا الديناصور. طبعا العمر تاعه 155 مليون سنة، هذه عمر الأحافير الموجودة. طبعا حسب نعرف أنه الأحافير انقرضت قبل 65 مليون سنة، لما حسب النظريات المختلفة بتقول أنه في نيزك كبير سقط على الكرة الأرضية في منطقة يوكاتان، وأدت إلى انقراض 3/4 الكائنات الحية الموجودة على سطح الكرة الأرضية. طبعا شيء جميل جدا ان يتم عرض هذا الديناصور بهذا الشكل في هذا المكان، ويسعدنا طبعا انه يشوفوه العامه، ويكون في طبعا اهتمام من العامه لهذا الحيوان، لانه هذه من الحيوانات المنقرضه، تعتبر من الزواحف الكبرى، ولذلك بهمنا كمان انه نوصل قدر الامكان علم الأحافير، وبالأخص أنه الإنسان بهمهم يعرفوا أكثر وأكثر عن الديناصورات، لأنها كانت أكبر الكائنات الحية اللي موجودة على البسيطة. طبعا في كائنات أكبر منها اللي هي مثلا تعتبر زي الحيتان الزرقاء اللي هي أكبر منها بالحجم وبالوزن، لكن هذه تعتبر من الكائنات الحية الضخمة جدا اللي كانت تعيش على اليابسة زي ما نقول. شكرا جزيلا، ونتمنى لكم إن شاء الله كل خير، والسلام عليكم ورحمة الله وبركاته. كان معاكم الأستاذ الدكتور نورمان علي بالسمحة. السلام عليكم.